السلام عليڪم محمد سنڌي مٺو وارو حوالا موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي هڪ پير عزت جو ٻيو پير توجه جو ٻنهي مان هڪ به اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي. هڪ پير عزت جو ٻيو پير توجه جو. ٻنهي مان هڪ به اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي. محبتون خيرات يا احسان ڪونه هونديون آهن، هي ته اعزاز هونديون آهن. محبتون خيرات يا احسان ڪونه هونديون آهن، هي ته اعزاز هونديون آهن. محبت ڪرڻ واري جو هڪ قيمتي لمحو جيڪو ان پوري خلوص سان ڏنو، اهو ادا ڪري ڪونه سگهبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي. هڪ پير عزت جو، ٻيو پير توجه جو. ٻنهي مان هڪ به اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي. دل جي گهراين محبت خلوص سان گڏ. دل جي گهراين محبت خلوص سان گڏ زبان سان نه توجه سان سڃاڻبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي. هڪ پير عزت جو، ٻيو پير توجه جو. ٻنهي مان هڪ اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي. ظرف ڏسڻو آهي ته ان کي عزت ڏيو. خصلت ڏسڻي آهي ته ان سان گڏ کاڌو کائو. ظرف ڏسڻو آهي ته ان کي عزت ڏيو. خصلت ڏسڻي آهي ته ان سان گڏ کاڌو کائو. ڪنهن جو خلوص ڏسڻو آهي ته ان سان مشورو ڪبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي. هڪ پير عزت جو، ٻيو پير توجه جو. ٻنهي مان هڪ به اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي. ناواقف ماڻهو عزت نفس مجروح ڪندا آهن. ناواقف ماڻهو عزت نفس مجروح ڪندا آهن. عزت کان سواء تعلق محبت جو وجود ئي ڪونه هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي. هڪ پير عزت جو، ٻيو پير توجه جو. ٻنهي مان هڪ به اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي. توجه ذهني سڪون، جتي ٻئي شيون ملنديون. توجه ذهني سڪون، جتي ٻئي شيون ملنديون. اتي هڪ ٻين جا ٿي ويندا آهن. ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڄڻ تعلق محبت ٻن پيرن تي بيٺل آهي. هڪ پير عزت جو، ٻيو پير توجه جو. ٻنهي مان هڪ به اگر وڃائجي وڃي ته تعلق محبت معذور آهي.